ما شاهون طلم شاهون ثيطقيزم سمالوم الصدوين ثبضوين ثتشمي سمبورورو بورورو يحزن يزرين في كاس الملح هذي ترون في كاس الزيت أذي حلو أو قادي ذا غدي توالين ثي قادي ذا غدي توالين عندما تلام سلام ربي ذم قران في اللون مرحبا يسون أرنوف أن بوساقين ما شاهون الساقي ما شاهون نهضر في البريزيدون لوروغواي نهضر في البريزيدون لوروغواي يمين ديون سي لي بريزيدون ولاش ذي الدنيث يعني ذي نتا يقلان ذي الدنيث سوا شو س المعاملات ينس وس العقلية ينس بريزيدون لوروغواي اسميس خوسي موخيكا انولي الفيتيغين ودو غالغرون. Un jour de semaine en mars 2010, Walter Labrusse travaille comme d'habitude dans ce bar populaire de Montevideo quand il voit entrer un client tout à fait inattendu. Le président uruguayen s'est assis à cette table avec deux de ses conseillers et il a commandé un steak avec du vin. Autour de lui, pas le moindre garde du corps. Ce n'est pas tous les jours que vous voyez un président qui déjeune dans un bar. Il doit être le seul de ce pays, et je pense, du monde. C'est une personne normale, comme moi. Pepe, comme on le surnomme ici, a toujours mené un style de vie modeste, et il a refusé d'en changer en arrivant au pouvoir. Il a fui la résidence présidentielle pour rester vivre dans sa petite ferme des alentours de Montevideo. Il ne porte jamais de cravate, roule dans une vieille Volkswagen de 1987 et reverse 90% de son salaire à des œuvres caritatives, ce qui lui a valu le titre de président le plus pauvre. Ancien guérillero, Mujica est arrêté au début des années 70 et passe 14 ans de sa vie en prison jusqu'à la fin de la dictature militaire. Au pouvoir, il plaide pour la paix et les droits de l'homme. Il a accueilli une quarantaine de réfugiés syriens dans le pays et s'est dit prêt à accorder l'asile à 6 détenus de Guantanamo. En bouleversant la société uruguayenne, Mujica a réussi à mettre son petit pays de 3 millions d'habitants sous les projecteurs internationaux. Mais il a aussi fait des déçus. Dans certains domaines, comme l'éducation, les réformes promises se font encore attendre. Il termine son mandat avec 56% de popularité. C'est beaucoup, mais moins que son prédécesseur Tabaré Valladares. Un jour... نعم le président le plus pauvre du monde José Mujica وكين يربح ثفرانين الأوروغواي 2009 ويغالد نتسا إذا سلواي تمورث الأوروغواي خوسي موسيكا ذيون يتسكن أمورام قران السالارينس أمورام قران قدري من يدير باح يتسكيثن الشاريتي يعني لي زاسوسياسيون يتساونن وقادو نسارة يقرا 10 مليون يقربح الشهر 9 مليون يتسكيثن باش يعاون يسن ذيون سي لي بريزيدون ونسارا une voiture يعني présidentielle يسا une Volkswagen Coccinelle il dure en 1987 1987 تسنا إيغاردي ذيون البريزيدون يقلحون بلا لي غارد كور ذيون البريزيدون ما يهلك هذا يروح على السبيطار هذا يخدم لاشين أمن تسا أمي قاذني قلان ذي سبيطار ذيون البريزيدون يقفغان ذي يخدم ثمورثيس ذيون البريزيدون يقفغان ثمورثيس أذكر في منيس وتشبو في مرمدن خوسي موخيكا ذيون ممغار 78 سنة يحكم من ثمورث الأوروغواي يحكميت سوليس يمين يحمليت أكدود الأوروغواي ديون وكدود ورنوالا
أسلوي تمورث أمنتا ديونو وجدو دي في حملا اسمي قوالا ذا شو قلي يخدم يتمورث لوريغواي خوسي مخيكا يفكا أين يقساد قوليس إثمورتيس اسمي السقسان أنا ساشيمين وتبغي ضرا خام بريزيدونسيال يعني خام البريزيدون إلا قادي يسون خام إني سوز من غارة إني سكاكي تصربا أكاكي يولفا ذاكي غارة قيمة يرنا خاميكسا ماشي ذا خاميس ذا خام تمطوثيس ذيوث الفيرما يبغى خاصة كني حاشا نيكسا يبغى غتيبنو وتيرد اللاكود يوراش يقزغن ديال الجهة النينس إوا كنا ظهرنا في منسن أمغراكين نا البريزيدون ياكي دايور سما ناس لو بريزيدون لو بلو بوفر دو موند ثاكين لا فيديو تمزوروث بغي غنزر لا فيديو ثيسناث ودو غالاورو. Nous sommes au ministère norvégien de la Justice et de l'Intérieur. Nous avons demandé un rendez-vous avec le ministre quelques heures plus tôt. Il nous a dit de passer à son bureau. Bonjour, bienvenue. Bienvenue dans mon bureau. Le bureau du ministre norvégien de la Justice et de l'Intérieur. Nommé il y a 2 ans, Knut Storberget n'a presque rien changé à la déco. J'ai juste apporté quelques photos de ma fille et aussi une œuvre d'art contemporain de mon autre fille. Et le reste du bureau est très simple. Vous trouvez? Oh, moi je trouve ça parfait. Ça vous suffit? Absolument. Je suis très fier de mon bureau. À 42 ans, Knut est l'un des ministres les plus importants du gouvernement. 20 000 fonctionnaires sous sa responsabilité. Allons-y. Pourtant, il s'en va seul, sans garde du corps, gouvernement. Car le ministre n'a pas de chauffeur attitré. Il partage les véhicules de fonction avec ses 19 collègues des autres ministères. La crèche et l'école de ses 2 filles sont à quelques pas de sa maison, dans un quartier résidentiel et tranquille d'Oslo. Comme Knut habitait déjà la capitale avant d'être nommé ministre, pas question pour lui d'avoir un appartement de fonction. Avec sa famille, il vit toujours dans cette petite maison mitoyenne. Et le grand plaisir du ministre, quand il rentre chez lui, c'est de préparer le dîner. En France, élus et ministres disposent d'une enveloppe pour leurs frais quotidiens, sans justificatif. En Norvège, c'est l'inverse. Ils doivent tout avancer et ne sont remboursés que sur facture. La preuve, avec le ministre des Affaires étrangères en déplacement officiel dans le nord du pays. Là aussi, sans garde du corps. Ce jour-là, il inaugure une école de commerce, visite une base militaire, rencontre les élus locaux. Et il déjeune comme tout le monde sur le pouce. Sandwich, café et gâteau sec. Cette fois-ci, ce sont ses hôtes qui l'invitent. Le ministre n'a rien à débourser. C'est lui qui paie le café. Mais d'habitude, il dispose d'un forfait très serré. 50 € pour 2 repas, 120 € la nuit lui réclamée. Pour l'embarquement du vol retour, le ministre fait la queue. Tout traitement de faveur serait mal vu. Et il ne faut pas croire que parce qu'on est ministre, on est différent. Ça, c'est très dangereux. نعم قاقين ذلي مينيستر دي لا نرويج مينيستر هذه الحكومة بلا الكارد كور المينيستر ورسالة طوموبيل بيرسونيل ورسالة شوفور بيرسونيل طوموبيلات المينيستير أوين يكسان شغل أتساوي المينيستر لا فارا استدريمت بوكدود إمين يسعى ان بلافون وليزمير راه غادي يروح نيه وين يتبغى نا وين إدنا الحكومة إلى أتصرف ما ليس ديميسيون
المينيستر يخدم من لاشين ديال الايروبور من تسا غمدن المينيستر ونسعر خام باسكو المينيستر هذا خميس دقيق قيم المينيستر يبغانا دي يخدم ثمورثيس وينا وريبو يرى الطمع ارسم كان دقيق لا نولا لوك المينيستر لا جوستيس او الانتيريور امك يروح يبوي دراويس سي لاكراش امك يقليل حودي برا وحدس وخام يقزدا ذا خام انس وقبل ديلي ذا المينيستر مازال كودنا لا فيديو ثانين بغيخ كنا نتسواليم ودو غالا غرون. Ici, même les ministres font profil bas. Gunilla Carlsson est membre du gouvernement suédois depuis maintenant 4 ans, ministre de la coopération internationale. Mais elle arpente le centre de Stockholm tous les jours, à pied et sans garde du corps. J'adore marcher, ça me fait faire de l'exercice. Et puis c'est tellement agréable lorsqu'il fait aussi beau. Les hommes politiques ne sont pas des célébrités, vous savez. À cette époque de l'année, j'essaye d'être dehors, autant que possible. Lorsqu'elle n'est pas en voyage à l'étranger, Gunilla Carlsson retrouve tous les matins à 8h30 au ministère des Affaires étrangères sa petite équipe de collaborateurs. Notre Premier ministre a été très clair. On ne doit pas avoir trop de personnel. On peut faire les photocopies nous-mêmes. Et si j'avais plus de conseillers politiques, ça montrerait aux gens que j'ai un peu perdu le sens des réalités. La démesure, pas vraiment le genre de la maison et de Gunilla Carlsson. Vous faites votre vaisselle? Oui, et je bois l'eau du robinet. Elle est très bonne, vous savez. Elle vient de Stockholm. Une ministre au régime sec, il n'y a que dans son bureau qu'elle se permet quelques petits plaisirs personnels. Voilà mon bureau. Je l'aime beaucoup. Je passe énormément de temps ici. C'est pourquoi je voulais des couleurs vives et de la lumière. Un canapé bon marché, une télévision qui n'a rien d'un écran géant. Vous ne pouviez pas acheter des meubles trop chers? Non, j'avais des idées et le décorateur m'a dit ce qui était possible. En fait, j'ai hérité de ces canapés du ministre des Finances et on les a rénovés un petit peu. Un mobilier d'occasion, quelques centaines d'euros de dépenses seulement. Un bureau fonctionnel comme à la maison. Et regardez, pour ranger mes livres, je fais tout moi-même sur ces étagères. Comme ça, je ne suis pas perdue. Aucun avantage particulier, la ministre est soumise aux mêmes règles que tous les fonctionnaires. Ça, c'est mon téléphone personnel, avec ma fille et son cheval en fond d'écran. Et ça, c'est mon téléphone professionnel. Vous ne pouvez pas l'utiliser pour un appel privé? Non. Ça arrive. Et je pense que les gens comprennent que cela puisse arriver, par erreur. Mais j'essaye vraiment d'éviter. La crainte d'être réprimandé, car en Suède, on ne badine pas avec l'argent public. نعم en Suède on ne badine pas avec l'argent public. نولا المينيستر كين Gunilla Carlsson أمكي ثلاث الحود قفريد نولات ذا شو البيرو سا ونولا بلي تليفون الخدمة استخدامي في الخدمة استخدام راه ديكول بريفي يعني السيول بريفي ينس ثولام لي تروا فيديو كين إن ولا جماع تينا البريزيدون أو كتيجا ذاكين لي دو مينيستر ذاكي باش توليض ويذ يبغى ندخل من تمور تنسن ويذ يقطفني مكوان يواك ندخل من تمور تنسن يواكنين أتسكرن تمور تنسن وتيلين
يجير ثمورة يتقدمن. نعم ثورة أدنو غالد نهضر في ثمورة نل الجزائر. ثمورة نل الجزائر لو كان نولي ذا شوية ضرون ديكس نولي مثلا لو كان نطف المينيستر لا جوستيس ما كاين ولا لوك مينيستر دو لا جوستيس او لانتيريور نكوني نولي المينيستر لا جوستيس نا ونولي لا جوستيس تمورتنا للجزائر يدرى الصح نساء الجوستيس تمورتنا للجزائر تلا العداله يدرى لي مينيستر تمورتنا للجزائر ذو قاذي ديو سنة خدمن تمورتنا ذو قاذي ديو سنة خدمن يمنسن إلا خرب واسن ولا مينيستر يلحاذي برا بلا الكارت كور وقاذي قلحون وحسن دوي قاذي قزران باللينغ ورساد دا شو يبقى في غير قاذن ورخذي من الحاجة في غير قاذن الحون وحسن صران باللي يون وزمير أدي يروح ورصن يمين وظلمن يون ورتشين يون وروخيرن يون يدرى ثمورة الناس زمر نتخدمن يدرى العدالة ذي ثمورة الناس زمر تطفس العدل نولا ذا شو قدران ذي ثمثالين تكرضا ميلا نهضر داف حاشا كرا ثيقاد في قد هضرني جرنان ثيقاد ديك السيدة يعني نقدو دي سيف لا ست ام ثيقاد بار اكزومبل سومطراك 1 2 3 ونزرار ماتي 4 5 6 هاد نهضر في لوطوروت است ويست في الخليفة العكنان زافير لي زيليكوبتر وكمل لا ليس مازالت تظول ولكن استقسين يدرى نولا البعض جيبواس الباس مقرانا يفد ويروح على العدالة نولا الباس مقرانا يفد ويراد في سقسيا في سقسا للجوج مثلا نتوالي دي لافير الخليفة بار اكزومبل لي مينيستر كونفوكي ودروح نارا ce n'est même pas là nous ce n'est même pas des ministres سيدي السعيد par exemple يكتفن لو جي تي ا pour يروح راوا يكتفن لا فيدراسيون الجيريان اسمس الفوتبول ويروح ولا نطاس لي زون دافير يكسا نفوسار دي الدوله كيف وروحنا راه ما راه نولي ثمورث ان الجزائر ذيوث تمورتي كيفن ليرغوس وطاس غوينيانان لا سوبرفيسي غوينيانان لا ريشيس ولكن ما راه تولي دو لوتر كوتي تولي ذاك دو ذا مكي جايش خاصك نين ثمورتيس ساعة الخير لان تولين ذا شويه يضرون والسنة كان يدهضر هضرن في 10 مليون جزائريا لو كار دو لا بوبولاسيون الجيريان يكتعيشين دي الفقر لو كار دو لا بوبولاسيون الجيريان تتعيش دي الفقر كل ما رد يصير رمضان هضرنا نغدا في قفة رمضان يعني وقي نهنيس الفرحي هضرن قارن باللي قفة رمضان هنا نفك 6 مليون تقفتين ديال رمضان يديه دونا كي ناس قوسكا 8 مليون يعني كوم سيك الحاج هاني خدمن وزرينا بلي 8 مليون 6 مليون نين زياده غير نان زياده بوكاد مساكي ثرون الحقران يقرنان يعني نورمالمون اسكوس كيف كان 6 اسكوس يديه دونا ذفكن 5 اسكوس واني ذفكن 4 اكا كاع راح تنقصر ما ديال النهار قاعدين ناس قوسكي ولاش المحتاجين دي ثمورتنا اسكوسكي يكفى ربي اين تسميس في الشعب الجزائري ولكن كوني نتوالي بلي سي لو كونترير دو بلوز اون بلو يرنو
لو نومبر بوغاذ يكحوجن يرنو لو نومبر دي بوفر ذي الجزائر ذي ثمورث يقل الخير سواطاس ولكن الخير كين نولا ساني قروح نولا وكيثي بوين نولا امشي قفا وين يزمر نكرا يبويث وين يزمر نكرا يحوصيث نتولي لي بارلمونتير نكون ذي ثمورثنا ونزرع باللي لي بارلمونتير تمورثنا معظمهم مو ماشيين يركل تقرغاره يركل لي خاطر شلان يرسن وقاد الشرفاء وقاد يبغى نضخم تمورث ولكن معظمهم ذوي ذيك روح النار دينا حاشا في الشكارين ذوي ذيك روح النار دينا حاشا في تدريمت حاشا افوينة الحصانه الدبلوماسيه باش زمرنا ذاك نكني سني هو يون ورثني تشارا ودخل نكني سني هو يون ورثني تشارا يعني ذا شو البارلمان نولا بلين سي دي بارلمونتير و قارنا راه ميم با لا لوا ils étudient ميم با لا لوا ذوالين ذا شو قلان ديك ذا شو قال قد يلي ديك ذا شو قال قد خدمني وكني تسوف عند لا لوا رايف وجدود لا لوا راي قبل وجدود ني تصور نار دينا تو جوست اذرفذن كفاسن وتصبون كفاسن يوكني هذيك فو شهر وذا وين مليون يرنا ماشي يون ناقصين 40 مليون دساون وذا كني ظلفنس زياده نان بلي ذا قناع اخترنهم زياده تدريمت الور كلان لي زالجيريان ويظنين يكتانا 1,500,000 نقل وريب وضاره 1,500,000 نقل يو جزائري كسان توا شولت الجزائريين كسان فامي ذفيرس يقلا قادي الشتش إلا قادي السلس إلا قادي الصغر يدرى من مين أرن سون يرجزن إكسانول بشكل ندخل من تمورث إكسانول بشكل ندخل من نقذود إكسانول بشكل نتسكر تمورث وتسرنا من تساثم ثمورا مدنا مثمور إكسان القيمة غير الجناس السقسياقين وانت تجا يكون وين وان شاء الله ذي ثماشا وتسيديه دون اذفر الجواب غرون او يقاذ اذا غدي توالين تيقاذ اذا غدي توالين اكا يتكفث مشاهوتي وبوساقي ثيمليلي ثيدون ذي النوفة ثيرنين ثم شاهوت سجدت ود نهضر في اللاس سيري ميرنا ذو دينيغ جيخ كون دي لهنا السلام ربي